اين ايف سي ايوارڊ جي معاملي تي سينيٽ جي ناڻي بابت اسٽينڊنگ ڪميٽي جو چئني صوبائي وزيرن جو اجلاس گهرائڻ جو فيصلو. ذريعن موجب سينيٽ جي ناڻي بابت اسٽينڊنگ ڪميٽي جو اجلاس ايندڙ هفتي گهرائڻ جو امڪان آهي. موجوده N F C award P P حڪومت 2009 ۾ طئي ٿيو. اين ايف سي ايوارڊ جو مدو گذريل 15 سالن کان هر سال وڌايو پيو وڃي. وزيراعظم شهباز شريف سان آمريڪي وفد جي ملاقات، معدنيات شعبي ۾ سيڙپڪاري تي خيالن جي ڏي وٺ، وزيراعظم جو چوڻ آهي پاڪستان معدنيات جي شعبي ۾ وڏي صلاحيت موجود آهي ۽ آمريڪي ڪمپنين کي ان شعبي ۾ سيڙپڪاري جي موقعن کان فائدو حاصل ڪرڻ گهرجي، پرڏيهي وفد آمريڪي ڪمپنين طرفان ان شعبي ۾ سيڙپڪاري ۾ دلچسپي کان آگاهه ڪيو. پاڪستان اسٽاڪ ايڪسچينج ۾ ٻاڙائي جو لاڙو، 100 انڊيڪس ۾ 2455 پوائنٽس جي گهٽتائي، انڊيڪس جي 1,13,077 پوائنٽن جي سطح تي ٽريڊ. ڪراچي بار جي صدر عامر نواز ورائش تي حملي خلاف سنڌ بار جي سڏ تي احتجاج، مختلف شهرن ۾ عدالتي ڪارروائين جو بائيڪاٽ، مظاهرا، ڪراچي، ملير، حيدرآباد، سکر ۾ وڪيلن طرفان عدالتي ڪارروائين جو بائيڪاٽ، لاڙڪاڻي، خيرپور، نوابشاهه، ميرپورخاص ۾ به عدالتي ڪارروائين جو بائيڪاٽ ڪيو ويو، شڪارپور، نوشهروفيروز، ڪشمور سميت ٻين شهرن ۾ عدالتي ڪارروائيون ٺپ، مٺي، شهدادڪوٽ، رتوديرو، گمبٽ ۾ وڪيلن جا مظاهرا، اڳواڻن جو چوڻ آهي ته تڪراري ڪئنالن خلاف 12 اپريل تي پنجاب جا رستا بند ڪرڻ جي اعلان بعد عامر وڙائچ تي قاتلاڻو حملو ڪيو ويو، حملي ۾ ملوث جوابدارن کي گرفتار ڪري وڪيل برادري کي تحفظ فراهم ڪيو وڃي. سنڌو تي ڌاڙي خلاف سنڌ واسي سراپا احتجاج، بدين ۾ ايس يو پي جو ڳوٺ خاناڻي جت کان کوروا چوڪ تائين 5 ڪلوميٽر پيادل مارچ، گهوٽڪي ۾ شهري اتحاد جي سڏ تي پريس ڪلب کان سيشن ڪورٽ تائين ريلي ڪڍي ڌرڻو، دولتپور صفن ۾ صحافي برادري جي سڏ تي ريلي، وڏي انگ ۾ شهري شريڪ، چمبڙ ڀرسان ڳوٺ حاجي علڻ ڊغاري ۾ شاگردن جو احتجاج، موري ۾ شادي تقريب ۾ گهوٽ سميت ڄاڃين جي ڪئنالن خلاف نعريبازي، مٺي ۾ سنڌ جي راندين واري کاتي پاران رٿيل ٿر جيپ ريلي ۾ حصو وٺندڙ ريسر سلطان ڌرماڻي پنهنجي جيپ تي سنڌو درياء تي ڪئنال نامنظور جا اسٽيڪر هڻي ڇڏيا. P P senator Syed Taj Haider جي جنازي نماز ادا، مرحوم تاج حيدر جي جنازي نماز ۾ وڏي وزير سيد مراد علي شاهه، رضا رباني، قائم علي شاهه، نثار احمد کوڙو، شرجيل انعام ميمڻ، گورنر ڪامران ٽسوري ۽ ٻين جي شرڪت. سينيٽر تاج حيدر کي عبدالله شاهه غازي درگاهه جي احاطي ۾ مٽي ماء حوالي ڪيو ويندو. پي پي اڳواڻ 85 ورهيه جي ڄمار ۾ گذريل رات خانگي اسپتال ۾ لاڏاڻو ڪري ويو هو. وڏي وزير جو چوڻ آهي ته تاج حيدر دانشور، مصنف ۽ سياست جي سنجيده سوچ رکندڙ اڳواڻ طور هميشه ياد رکيو ويندو. ڪشمور جي ڪچي ۾ پوليس آپريشن دوران ڏوهارين جي فائرنگ، هڪ اهلڪار شهيد، گيلپور ڪچي واري علائقي ۾ مغوين جي بازيابي لاء هلندڙ آپريشن دوران هٿياربندن پوليس تي فائرنگ ڪئي، گوليون لڳڻ سبب اهلڪار انور علي ڪلهوڙو شهيد ٿي ويو، شهيد اهلڪار جو لاش تعلقي اسپتال منتقل. عمرڪوٽ ۾ نوجوان جو قتل، سندس زال ۽ چاهيندڙ سميت چئن جوابدارن خلاف داخل، مقتول رمضان مري جي ڀاء جي فرياد تي مائي شمشاد مري، ڪيلاش ميگهواڙ ۽ ٻين تي قتل ڪيس داخل ڪيو ويو. ذريعن موجب پوليس مقتول جي گهرواري ۽ ان جي چاهيندڙ کي حراست ۾ وٺي ڇڏيو، باضابطا گرفتاري ظاهر نه ڪئي وئي. ۽ ننگرپارڪر ڀرسان ڳوٺ مامڇيرو ۾ ناياب نسل جي هرڻ جو شڪار علائقي واسين موجب گذريل رات اڻ سڃاتل شڪاري مامڇيرو ۽ کارسر جي وچ ۾ هرڻ شڪار ڪري کڻي فرار ٿي ويا، شڪارين خلاف قانوني ڪارروائي ڪري جهنگلي جيوت جي تحفظ کي يقيني بڻايو وڃي.